السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل وکھرا ولاگر۔ دوستو، میں اڄ آیا ہویا ہاں محمد پور۔ محمد پور ہک میلہ لڳا پئے تے میں تہاکوں میلہ ݙکھینداں تے میرے نال ایئں جڑے رہسو، انشاءاللہ مزہ آسے تہاکوں۔ تے میرے یوٹیوب the channel وکھرا ولاگر کوں سبسکرائب کریسو تے بیل آئیکن کوں وی دبا چھوڑیسو۔ تے فیس بک the page, اوندا ناں وی وکھرا ولاگر ہے، اونکوں وی فالو کر چھوڑیسو۔ میرے نال جڑے رہو۔ دوستو، اے ہے وے محمد پور دا شہر تے اے ہے وے میلہ۔ اڄ محمد پور دے وچ میلہ لڳا آیا ہے۔ مٹھائی آلیاں دکاناں ہن وے۔ جوان جلیبیاں بݨیندا ٻیٹھے گرم و گرم۔ ہا ہا ہا۔ دوستو، میکوں ݙیکھ تے تازیاں تازیاں جلیبیاں، منہ وچ پاݨی آ ڳئے۔ ہا ہا، اوئے ہوئے ہوئے، ݙیکھو تازیاں تازیاں، ماشاءاللہ۔ اے ہن وے کھیݙݨے آلیاں دکاناں۔ اے کھیݙݨے آلیاں، چھوٹے ہوندے ہاسے، پہلے کھیݙݨے گھندے ہاسے۔ اے فوٹو شوٹو بݨواؤ۔ کینکوں کینکوں یاد آندا پیا اپݨا دور؟ کیڑھے میرے دوست کوں اے دور یاد آندا پئے؟ فوٹو چھکویندے ہاسے، چھوٹے چھوٹے ہوندے ہاسے، میلیاں تے آندے ہاسے۔ اڄ اے محمد پور دا میلہ ہے۔ اے ہے محمد پور۔ دوستو، دور یاد ہے وے؟ اے جھولے کھیݙدے ہاسے۔ اڄ میں آیا ہویا دوستو محمد پور تے میں کہ دوستیں کوں ماحول ݙکھاؤں۔ اے تھیٹر وغیرہ ہن وے۔ اے تھیٹر وغیرہ ہن، موت دا کھوہ وغیرہ تے۔ محمد پور دا میلہ وے۔ بچپن، چلو میں کہ دوستیں کوں یاد آ ونڄے۔ پہلے رونقاں ہوندیاں ہن، میلے لڳدے ہن، رونقاں ہوندیاں ہن۔ ہݨ خاص میکوں او چیز نہیں نظردی پئی، جیئں ساݙا دور ہا، او شے نہیں لڳدی پئی میکوں۔ اے ہے سئیں او با چڑیا گھر، جیڑھا چڑیا گھر ݙیہدے ہاسے اساں بچپن دے وچ۔ ہاں، وݙا سپ آیا ہے، تے آہدے وݙا سپ آیا ایندے وچ۔ ہوندا کوئی شے کنا ݙیہدے ہاسے، ہوندا کوئی شے کنا، چیزاں ڈھڳݨ ویندیاں ہن۔ اے ݙیہدے پیوسو دوستو، چڑیا گھر، چھوٹے چھوٹے ٻال، وائے ہوئے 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 ہوئے، چس آ ڳئی ہے۔ بندری ٻیٹھی ہے چھوٹی، نکڑے نکڑے ٻال، میکوں تاں اپݨا بچپن یاد آ ڳیا۔ ݙیہدے پیوسے چھوٹا پاٹا ٻدھی کھڑے، چیکدا پئے تے ٻالیں نال کھیݙدا پئے۔ بیٹا، بیٹا ہٹ ونڄائے تھوڑا جیہا، اڳوں ہٹائے۔ اے ݙیہدے پیو، اے اڳوں سیمپل رکھی کھڑے نے، بندری ہے چھوٹی جی۔ تے جھولے وغیرہ تے دوستو، میکوں تاں اپݨا دور یاد آ ڳئے۔ لوگ اگر کتھائیں کر نوکری تے ہوندے ہن تاں ݙو ݙو ترے ترے ݙیہاڑے پہلے چھٹی گھن آندے ہن جو وے آیا کہ میلہ ݙیکھسوں۔ ساݙے علاقے دے وچ وی تھیندا ہا، سلطان پور تھیندا ہا، خیر پور، موہے فقیر، انہیں علاقیں دے وچ تھیندا ہا۔ لوک چھٹیاں کر آندے ہن، خوش تھیندے ہن، اپݨے ٻالیں کوں چا ویندے ہن جو وے ٻالیں کوں چلو خوش کروں۔ او دور وی اچھا ہا۔ اے کھیݙݨے آلیاں دکاناں ہن ٹوٹل، چھلا، مندری، سیلاں لڳیاں پئین، 120 روپے۔ دوستو، او دور اچھے ہوندے ہن پہلے زمانے۔ اے مٹھائی دیاں دکاناں، تازیاں تازیاں جلیبیاں تے۔ دوستو، محبت دا ثبوت ݙتا کرو۔ تے میݙے یوٹیوب چینل وکھرا ولاگر کوں سبسکرائب کریسو تے بیل آئیکن کوں وی دبا چھوڑیسو۔ اللہ حافظ۔